وأصحابه أجمعين. اللهم أعنا على Khutbah pada hari ini diberkahi dan dirahmati oleh Allah Subhanahu wa Ta'ala. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. Mata live.